منکرات پا اخترون کیو منکردار سوک بخپا کی گینا یو غٹ منکر اغدا خاص کرد غٹ اختر سر چی تعلق ساتی زما خبر کا سختی خستا سر خیر بی بدے ونگرنے گورے او دا شریعت خبر ابا کوم شریعت آخوا خبر ابا نئی کم خلق چی قربانی کئی نو آغا پا دے لسو رزو کی دخپل گیری اخت پریدی خپل برید پریدی خپل نکون پریدی سر اختا او دار اینور چی کم اختری آغا پریدی ٹول خلق لیکن کلچی دو اختر پورس پانی دا سنت ابراہیمی ادا کلیشی یو طرف تا سنت ابراہیمی ادا کیے دلیشی لیکن بل طرف تا زما دا خوک نبی سنت اغد اغی مخالفت کیے دلیشی و دا خاور سر ملاو حلیشی کم خلق کچھ پنی لسو رزو کی گیر پری خودری دا سنت ابراہیمی دادا کیے دو نرستا بیا زما دا نبی سنت اغید چاڑا و لگے گیر استو خرائی زما رو دا کم دین دے چی سنت ابراہیمی بادا کم او سنت محمدی بن اخبول آنے کم دا کم دین دے دمانو دے خبرو خیالو ساتی ساسو دا خیر دا پارویم دا قربانی با اللہ زمان قبول کی چی سنت ابراہیمی میں ادا کلو او سنت محمدی صلی اللہ علیہ وسلم اغمی ختم کلو نا زمان نبی ماتویلی دی لکہ سرنگ چی من قربانی کو دا نبی پا حکم بانی کو دقا رنگی منگا چی گرم پریدو دا نبی پا حکم بانی میں پریدو چی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا غیر شاد دے خالف المشرکین وفر اللحا او وعف اللحا دا مشرکین مخالفت وکی او گیری پریدی دا زما دا نبی حکم دے نسنگ با یو حکم با منو او بل حکم ماتو یو مخالفت اغدا کی دلیشی